عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قناتكم لا لونغ فرونسيز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد. إذن في هذا الدرس سنتكلم عن السيارات، سنضع نص عن السيارات. ستتعلم أولا كيف تقرأ النصوص، وثانيا كيف تركب النصوص، وثالثا كيف تتكلم عن موضوع عام مثلا مع أصدقائك. إذن قبل أن أبدأ الدرس، السؤال الوحيد هو: ما هو اللون السيارة الذي تحب؟ وأيضا ما هو نوع السيارة التي ترغب فيها؟ إذن حاول أن تجيب عن السؤال: ما هو لون السيارة التي تحب؟ إذن هذا الدرس ضمن قائمة أقوى مراجعة للغة الفرنسية على اليوتيوب قبل الاحتراف، الدرس 24. إذن سنحاول أن نتكلم عن السيارة عموما. Une voiture ou automobile est un véhicule à roues entraîné par un moteur destiné au transport terrestre. إذن une voiture ou automobile، نقول une voiture أو نقول automobile أي السيارة. est un véhicule أي هي est un véhicule أي هي مركبة. véhicule تعني مركبة. à بعجلات، مركبة بعجلات. véhicule نقولها لأي شيء يمشي على عجلات، مثلا الشاحنة نقول véhicule، السيارة نقول véhicule. à أي بعجلات. entraîné par un moteur، يقودها محرك. un moteur هو محرك، un moteur. destiné مخصص. au transport للنقل. terrestre البري، النقل فوق الأرض، النقل فوق الأرض أو النقل البري، نقول النقل البري أو النقل فوق الأرض. إذن une voiture ou automobile est un véhicule à roues entraîné par un moteur destiné au transport terrestre. deux personnes et de petits objets. إذن لنقل الأشخاص personnes، الأشخاص et de petits objets والأشياء الصغيرة. les objets الأشياء petits صغيرة. إذن et de petits objets. لا تنسى إضافة s، نتكلم عن الأشياء. les personnes نتكلم عن الأشخاص وليس شخص، إذن حاول أن تضيف s الجمع. une voiture automobile est un véhicule à roues entraîné par un moteur destiné au transport terrestre de personnes et de petits objets. إذن سنتكلم عن متى ظهرت هذه الكلمة أو متى ظهر هذا الاسم. إذن ce mot apparu أي ظهر هذا الاسم en 1875، أي ظهر هذا الاسم في 1875. au départ في البداية l'Académie française، الأكاديمية الفرنسية le met au masculin. إذن الأكاديمية الفرنسية كانت تقول voiture مذكر، le voiture، أي هذا الاسم ظهر في 1875، وفي البداية كانت الأكاديمية الفرنسية تضعه مذكر وليس مؤنث، نقول le voiture في سنة 1875. c'est en 1901 que son genre change et devient féminin. إذن في بداية اكتشاف هذا الاسم une voiture automobile كان الاسم مذكر في 1875، وفي 1901 كان مؤنث، féminin أصبح مؤنث. إذن une voiture، اقرأوا معي
une voiture ou automobile est un véhicule à roues entraîné par un moteur destiné au transport terrestre de personnes et de petits objets. Ce mot, apparu en 1875, au départ, l'Académie française le met en masculin. C'est en 1901 que son genre change et devient féminin. سأحاول قراءة هذا النص أو التكست باللغة العربية. إذن السيارة عبارة عن مركبة بعجلات يقودها محرك مخصص للنقل البري transport terrestre للأشخاص de personnes والأشياء صغيرة. ظهرت هذه الكلمة في عام 1875 au départ أي في البداية وضعته الأكاديمية الفرنسية كمؤنث. إذن هذا الاسم في البداية وضعته الأكاديمية الفرنسية كاسم مذكر، وفي عام 1901 تغير جنسها أي جنس السيارة وأصبح مؤنث أو أنثويا devient أصبح فيمينا مؤنث. إذن قمت بترجمة هذه الفقرة إلى اللغة العربية. إذن سأحاول أن أكمل النص. Ferdinand, verbe est. Un Belge invente la première automobile. إذن أول من اخترع أول سيارة حسب هذا النص هو فرديناند فيربيست، وهو بلجيكي. un Belge بلجيكي invente la première automobile أي invente اخترع la première automobile أي السيارة الأولى dans le palais في القصر de l'empereur وهو الإمبراطور، قصر الإمبراطور le palais de l'empereur de Chine أي الصين en 1668 أي في سنة 1668. Elle était utilisée كانت تستعمل أي هنا نتكلم عن السيارة comme un jouet كلعبة كلعبة. إذن كانت تستعمل كلعبة. Elle était utilisée comme un jouet et pas comme un véhicule. وليس كمركبة. utile أي ذات منفعة أو ذات فائدة، وليس كمركبة ذات فائدة أو ذات منفعة. Elle fonctionnait à vapeur. كانت تعمل بالبخار. Elle fonctionnait à vapeur أي تعمل بالبخار. إذن Ferdinand Verbiest, un Belge invente la première automobile dans le palais de l'empereur de Chine en 1668. Elle était utilisée comme un jouet et pas comme un véhicule utile. Elle fonctionnait à vapeur. إذن اخترع فرديناند فيربيست البلجيكي أول سيارة في قصر إمبراطور الصين في عام 1668 وقد تم استخدامها كلعبة. Elle était utilisée comme un jouet et pas comme un véhicule utile، وليس كمركبة مفيدة أو ذات فائدة. Elle fonctionnait à vapeur كانت تعمل بالبخار. سأكمل النص. 1886 première automobile à 3 roues avec un moteur à explosion. إذن 1886 première automobile أول سيارة première automobile à 3 roues ذات 3 عجلات avec moteur à explosion بمحرك أو مع محرك احتراق ذاتي. explosion نقول انفجار، وبالنسبة لهذه الحالة نقول احتراق ذاتي. produite par Carl Benz أي أنتجت من طرف
كارل بنز أنتجت أو صنعت من طرف كارل بنز. aux États-Unis أي في الولايات المتحدة الأمريكية. aux États-Unis أنتجت أول سيارة بثلاث عجلات. à partir de 1903 بداية من عام 1903 Henry Ford met en place le travail à la chaîne pour construire des voitures rapides en France. 1886, première automobile à 3 roues avec un moteur à explosion produite par Carl Benz. Aux États-Unis, à partir de 1903, Henry Ford met en place بدأ أعمال متسلسلة لإنشاء pour construire des voitures rapides لإنشاء سيارات سريعة أو لإنتاج سيارات سريعة. En France, في فرنسا, à partir de 1912, les industries Renault وهي علامة تجارية معروفة في فرنسا vont aussi se mettre à construire des voitures à la chaîne. أي رونو بدأت أيضا تنتج سيارتها أو تصنع سيارتها أيضا. إذن 1886, première automobile à 3 roues avec un moteur à explosion produite par Carl Benz. Aux États-Unis, à partir de 1903, Henry Ford met en place le travail à la chaîne pour construire des voitures rapidement. En France, à partir de 1912, les industries Renault vont aussi se mettre à construire des voitures à la chaîne. إذن حاولوا أن يصنعوا سيارات بسرعة أي مجموع سيارات بسرعة. إذن سنحاول أن نتكلم عن الأفعال والروابط. إذن une voiture ou automobile est un véhicule à roues entraîné par un moteur destiné au transport terrestre de personnes et de petits objets. Ce mot apparu en 1875 au départ l'Académie française il le met, le verbe mettre, au masculin. C'est en 1901 que son genre change et devient féminin. Ferdinand, verbiste. هناك من يقول Ferdinand, هناك من يقول Ferdinand. Verbiste, un Belge invente la première automobile, اخترع la première automobile dans le palais de l'empereur de Chine. Il était utilisé comme un jouet et pas comme un véhicule utile. Elle fonctionnait à vapeur. 1886, première automobile à 3 roues avec un moteur à explosion produite par Carl Benz. Aux États-Unis, à partir de 1903, Henry Ford met en place le travail à la chaîne pour construire des voitures rapidement. En France, à partir de 1912, les industries Renault vont aussi se mettre à construire des voitures à la chaîne. يمكنكم أن تكتبوا عدد الأفعال الموجودة هنا كأفعال يمكن أن تجدها أيضا. أنا لم أركز مع النص
إذن سأحاول أن أقدم لكم بعض الروابط. النص مهم جدا، حاولوا أن تنتجوا مثله. مثلا une voiture أو automobile. إذن تعني أو. une voiture ou automobile est un véhicule à roues أي بعجلات à roues entraîné par un moteur. par تعني بواسطة أو destiné au transport à le transport. يمكن نقول à le transport ولكن غير صحيحة. تلك نقول au transport terrestre de personnes. et تعني إذن et عكس ou تعني أو و et تعني de petits objets. Ce mot apparu en 1875 au départ إذن ce تعني هذا وهي أداة إشارة. en في au départ أي à le départ. l'Académie française le met au masculin. c'est تعني ce est en 1901 que son genre changeait et devient féminin. Ferdinand Verbest, un Belge, invente la première automobile dans le palais de l'empereur de Chine en 1668. Elle était utilisée comme mitla, un jouet, et pas comme un véhicule. وليس مثل أو véhicule utile à مركبة ذات فائدة أو ذات نفع. Elle fonctionnait à vapeur أي تعمل بالبخار. 1886, première automobile à 3 roues avec un moteur à explosion, produite par Carl Benz aux États-Unis. À partir de 1903, Henry Ford met en place le travail à la chaîne pour construire des voitures rapidement. En France, الإنتاج pour construire لإنتاج أو لصناعة سيارات بسرعة، لصناعة السيارات بسرعة. En France, في فرنسا, à partir de 1912, les industries Renault vont aussi أيضا se mettre à construire des voitures à la chaîne. إذن حاولوا أن تضعوا نص سهل وبسيط جدا باستعمال هذه المفردات، وأن تتكلموا أيضا على لا فواتور وأي نوع أو أي لون تحبون بالنسبة للسيارات. أي نوع أو أي لون تحبون. أنا بالنسبة لي أحب اللون الأبيض في السيارة، أحب لون الأبيض. أنتم أي لون تحبون؟ إذن حاولوا أن تشاركوا الفيديو عبر الواتساب والفيسبوك والتويتر، وأيضا يمكنكم الضغط على جيم والتعليق على الفيديو ما يناسب الفيديو. حاولوا الاشتراك في القناة، حاولوا أن تشتركوا في القناة الآن. حاولوا الاشتراك في القناة بالضغط على الزر الأحمر، وحاولوا أن تفعلوا زر الجرس. وشكرا لكم، وإلى لقاء آخر فيديو آخر إن شاء الله. مشاهدينا الكرام، يمكنكم متابعة فقط برنامج تعلم اللغة الفرنسية للمبتدئين من الصفر بالضغط على هذا الرابط. وأيضا يمكنكم متابعة برنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط من الصفر بالضغط على هذا الرابط. وستجدون هذه الروابط أسفل الفيديو في صندوق الوصف أو خانة الوصف أو في خانة التعليق، أو بالضغط على لا لونغ فرانسيز واسم القناة أسفل الفيديو والضغط على بلاي ليست أو قائمة تشغيل.
وشكرا لكم. من أراد مشاهدة دروس تعلم اللغة الفرنسية من الصفر فليضغط على لا لونغ فرونسيز وهي أسفل الفيديو، واضغط على بلاي ليست وستجد برنامج تعلم اللغة الفرنسية من الصفر للمبتدئين، وأيضا برنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط، وبرنامج تعلم اللغة الفرنسية للأطفال. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.